کیچ ءِ دمگ بلیدہ ءِ جہمنند عمیر ثاقب ءِ دوہیں پپ ہراب آں۔ ڈاکٹرانی ردا پپانی بدلی ءَ آئی ءَ ہندوستان ءَ روگ کپیت۔ عمیر بلوچ ءَ بلوچ راج ءَ گوں دزبندی کتگ کہ اے بابت ءَ آئی ءِ کمک کنگ بہ بیت۔ دلگوش کنیں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ پپانی نادراہی ءِ آماچ عمیر ثاقب تربت بلوچستان ءَ چہ انڈیا ءَ سر بوتگ، بلے آودا ایشی ءِ پپانی بدلی، علاج ءُ آپریشن ءِ واستہ زر کم انت، گیش مدد لوٹیت۔ انڈیا ءِ اسپتال ءَ چہ عمیر ثاقب ءِ عبداللہ ءَ وتی ویڈیو فریادے ریکارڈ کتگ ءُ روان داتگ۔ آ گوشیت۔ منی دوئیں پپاں کار یل داتگ ءُ منا مرگ ءِ بسترانی باہوٹ کتگ کہ من زند ءُ مرگ ءِ مہاراں۔ من ہندوستان ءِ چنائی ءِ فورٹس ملار ہاسپٹل ءَ اتکگ ءُ سراں۔ پپانی بدل کنگ ءِ درگت ءَ بازیں براتاں منا کمک کتگ۔ بحرین ءِ براتانی چہ دل ءِ جہلانکیاں منتواراں کہ منی سک باز کمک اش کتگ۔ اے درگت ءَ زامران کیچ ءِ جاہمنند ءُ عمیر ءِ برات ابوالحسن ءَ گوشت۔ اول شکریہ ادا کنیں وش ءِ کہ آئی دومی رند ءَ کہ مارا مدد کنگائیں۔ انو پیسرا اپیل کتگ ءَ وش ذریعہ مارا بلوچاں چہ خلیج ءَ بگر یا وتی برادری ءَ بگر مارا 40 لکھ روپیہ دات۔ اور انو مئے برات چمے زرانی وجہ ءَ کم شو انڈیا ءَ۔ اودا داخلیں اسپتال ءَ نوں ڈاکٹراں گوشتگ کہ 65,000 ڈالر چو بیت آپریشن ءِ۔ نادراہ عمیر ءُ ابوالحسن ءَ سرکار ءُ بلوچ ءَ چہ دزبندی کت کہ من چہ وتی کلیں راجدوستیں براتاں دزبندی کناں کہ منی کمک ءَ بکناں ءُ چہ بلوچستان ءِ وزیر اعلیٰ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ دزبندی کناں کہ منی کمک ءَ بکن۔ ریکویسٹ کنیں چہ وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ءُ وزیر صحت رحمت ءَ چہ اور مئے فتح بلیدہی ءَ اکبر آسکانی ہرچی کہ مئے عزیز ءُ ہمے قوم ءِ نمائندہ آں چی بی، چشاں چہ مئے دزبندی کہ بایدیں مئے برات بحیثیت بلوچ ءُ بحیثیت مسلمانی یک انڈیا ءَ پستہ، نوں آئی ءِ آپریشن ءِ اے پیسہ نیستاں کہ وتی پوپاں بدل بکنگ ءِ کوشش بکن۔ ورنائیں عمیر سرکار ءُ بنی آدم دوست مردماں چہ گوشگ لوٹگا انت کہ آ زندگ بوگ لوٹی۔ اے ورناہ ءَ مرگ ءِ دپار بوگا چہ کئے رکینیت؟ عکس کش ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔